اسمي فاطمة أنا، وإنه ما نقبل هالنار تشتعل، ما نقبل بهذا الشيء، لأنه النار ضررت بأطفالنا. بزلمتي أنا له أسبوع بلا فراش، ابن هاي معلق له سيروب، صورناهم حتى وديناهم على البلدية. بس إحنا ما نخلي هالنار تشتغل، إحنا النار معارضين عليها، وهسه وبعد نحن معارضين عليها، وقالوا لنا أجلوا خلي راس الشهر، قلنا إحنا لا الأحد معاكم بس. مشلوحة الزهور. ايه اني متزوج وعندي اطفال طبعا هنا بالحاره، وضعنا المعيشي ما يسمح لنا بنص البلد نسكن، عضه وحي سكني من الفقر، والحمد لله عمرنا وقعدنا. بس والله يا اخي جو من العام سوى المعمل هنا، ذبحونا بالمعمل، يجيبون نفايات الحارة كلها والقاع التربسيه كلها يحطونها به ويعلقونها. تعالوا على شوف الاطفال، من يقدر ينام، من يقدر يقعد من الريحة والوسخ. ايوه، ومن اسبوع والله اول باول قمت حالتي قامت تسوء والله، رحت على الهلال الاحمر، قلت والله يلا وصلت مشيت، ونقول والله اختي حالتي صعبة، شو وضعك مو زين، روحي على القامشلي بديش اكسجين. والله ونهارين ثلاث المغرب ما عاد اقدر، بنوبه انتهيت، خذاني والله زاد حماية بالمطار اسعاف على عبد الله الهلو، ونقول وضعها سيء حيل، القصبات مسكرات ما الوسخ طلع من قال ما يصير، ما يصير هذا الشغل، شغل كل جراثيم وامراض، ما يصير الشغل هذا. دەستپێکی هەڤالم بخێرهاتنەوە دکەن. ئەز نەسیم مراد جگەرێ بەلەدیا تربەسپیە جگەرێ هەفسەرۆکامە. طبعا هەڤال ئەم کار دکەن نها مناقصەکە مەی مەزن هەیە، مناقصە مەکەبێ تربەسپیە. مەکەب نەقلان دە جهەکی دی ما ئاگاهی دا هەڤالێ مەی دەستەیە زیراعە، ما ئەو مەکەب نەقلان دا منطقە شەلومیە. ژبەر وێنا نها ئەو مەکەب نەئامادەیە، سەبەبێ نەئامادە بوونا وێنا پسگرێکن هەنا چێ بوونا، ئەو پسگرێکە نەیە من ها داخویانی کن ژ هەڤالێ مەرا و ژ تەڤایی گەلێ مەی تربەسپیێرە. ئەو مەکەبێ هەنێ شروطن هەبوون هەڤالێ ما ئێ کانتۆنێ دەینابوونە پێشیامە، ئەو شروطە هەنێ پێک نەهاتن، متعهدینە خۆکشاندن ژ مەشروع. مەسێ جارە ئەعلانە مناقصەی چێ کرد، متعهد خۆ نەدانە پێش بۆی مەشروع. ژبەر وێنان ها جارە تالی مناقصە چێ کرد، مناقصە هاتە سەر متعهدەکی، ئەو متعهدێ سەر خۆ گرت و طبعا ژبەرگۆ ئەو پەرێ مناقصەی نەش جەمەنە جەم کانتۆنێنە. ژبەر وێنا ما کتاب هەلدا ژ هەڤالێ مەی کانتۆنێ ژ بۆی vê پسگرێکێ چارەسەر بکەن و پەرێ موافقە سەر پەرا بکەن بزێدەبوونا 19 ژ سەدی ژ مەبلەغێک و حەدداندن ژ بۆی مناقصەی. ان شاء الله نزیک وێ دەست پێکێ مەشروع ژ بۆی مەکەب ئەم جاهز بکەن ئامادە بکەن. ما گەلێک پسگرێک دیتن نە ئامادەبووناوی مەشروعی، چکۆ مەجهەکی مؤقت دیتبوو مەدەینا وێ دێ ئەو جهێ مؤقت پسگرێک هەوی دۆرێ خۆ چێتکردن بهێن دەردکەت و جانات هاتە شەوتاندن زارۆکە دوو دەردکەت سەر منطقێ گەل گەلێکی عاجز بوو سەرڤی تشتی. ئەم هێڤینە و ئەم ژگەلێمە ئەنو هەنێکی سەبر بکەش بۆ ئەم ڤی مەشروعی بگهێنە داوی و ئینشاءالله ئەمێ خدمەتەکە باش بکەش.